أفر وذريدة جري ده مشاريع بعك سوق هاتا ماشي أدوك أبو نور بخيب كي سوى إن خلاص مشاريع ده جيس أمرسيني كو بارش كلين عن استاجني رير بس مت يهيل ملا استاج مل سعورنا بريز يهيل معه أفريقيا ودم قارو حمل جري حسق وذريد قربت لكن أفر وذريد وين لو كنا وقف أمشي فردنا درينا كفردنا سهل كان وجود الدين وكوي تمسع أفركو حاكل لما هالساعة already dadku way is balansanaayeen group group wala isku balansanaya afurka inuu shidnaan rabo waa iska caday tiima dheela dalbade tiima neef ar dalbade insha Allah wax xisaala soo socdo marka afurka la gaaro arri doontiin shoble waxaan joognaa madal afur wadareed lagu sameeyay dhamaan qaybaha kala duwan ee astaan waxa ku faraxsanahay in caawa aan qayb ka ahay madashan waxaan rajaynayaa inaad nala arki doontaan afur qaybo kala duwan oo qof kasto xafiis kamid ah meel kala duwan uu ka keenay ana la joogtan bismillaahir rahmaanir rahiim galabta waxaan ku faraxsanahay inaan ka soo qayb galo afur wadareedkan meeshan ka dhacay afrika wadamo qaar waxaan maqli jirnay xasuq wadareed galabta laakiin afur wadareed way laba kun oo qof aan meesha fadhida diriina ku fadhina suudaan ku arkay 1991 kii anoo taariiga qol suudaan meel fadhina se kor dhacay afur wadareed wax ka cunay leedahay laba kun laati afarta oo markii ugu horeysay afur wadareed waxa ii fidiyay casimadan saaxiibkayga qaaliga agaasimaha sportiga shoble oo aan nin aad ugu qiimo badan waa ku maatiin astaan tv oo ii fidiyay afur wadareedkan waxa idin leeyahay sanadkan sanadkiisa cimri dheer caafimaad waayahay maanta waxa aad ugu faraxsanahay barnaamijka afur wadareedka afurkayga waa ay fadhiya aniga hajiidada qaralaasi xaaskayga waa ay soo dhistay waa ay fadhis aba jacaylka iyo harag jir aba jacaylka alaabtan waa fadhisa ala fadhiso waa ay oo suqara haye meesha waa laga buuxa bankeeg iyo sambuus iyo bur iyo adduunyay tiital haye alaabtan waa shoblo waa mm shoblo waa ها مركا مركا علاتن او او حتى كيس كيس فيدو واخا كبقى مفيدا يا ما هي اوكي اي سيف سكورتو انا لكن غير كورونا او قادته غير سودان او اي باني جامعه دي تك سو دبي انا وانا كعياراني ليلك عيارا ديلو ايش اني هلو دفنن لكن هل وحال الله ها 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 By the way, Ramadan kan waa Ramadan kii muxuu ahaa after 16 years Ramadan kii kuwaad ee Soomaaliya aan ku afuray ama aan ku Soomaayay marka runtii farxad bay tahay inaan meeshan ka soo booqdo sidaa kale Mawlidaad waxa leh la jamweyn Ramadan kariim Ramadan mubaarak aad u mahadsantii Assalaamu alaykum anaga afurkeena oo noo fadhiya groupkeena waa kala kacsanahay kulaylisoo inaan meeshan ka buuxo cunto kala soo socoto tiima waxay keeneen baasto iyo sokor iyo caano iyo bariis waa kala bedelana lagu laa waxaas muqoreeyani waxa wada iftaar horta iftaar jamiil aniga shurbada ka wataa shurbad iyo waxa ka wataa iyo soup dadku waa faasiin ama ina healthy aan wataa bismillaah maanta waxa waaye afurkii afur wadareedkii joognaa afur wadareed sanadkan wuxuu uga duwan yahay sanadihii hore sanadkan fikrad cusub baa lagu soo kordhiyay oo ah qof walba afurkiisa inuu xaafada ka keensado maanta dhan waxa waaye dad badanaa jikada ku jiray marka si fiican loo soo diyaariyey waxayna keenay in si fiican dadka ay u wada afuraan ajirka ay qaybsadaan baqtiyaa nasiibkayga waa qaatay marka farxaday noo tahay ma jawiga ma la qiyaasi karo aad u cajiib u yahay Ramadaan Kariim macalinka Mooliban iyo jeneralkiisa ku faraxsanahay maanta waa maalin qurux badan waa maalin maaragtay dhammaan tiimka oo shaqeyno oo aan maaragtay wada qaadanayno jawi farxad
أفر وضريت وضكوبن عرجينا مارتي إن ما سيقربنا نو دماتو رمضان كريم سنقاد ونكسن وكبر حسنا أستاذ موليوان أولترا لجند بيت كيسينا دح جوغنا مستنى الكيس واي المحاورة رمضان كريم واي أفر ونكسن مالنتي تدواء سديداد السونكا وهل تدواء نوبع سنتي والوضينا أستان دمان أفر وضر ذلكم كخبنا وحيس اللي هي وحاول غفل بجريز كسام يستي رك بدورنا أكفر دينا وحاول ولي وضح مكرنين نرجع سادو كسور ويننا هبي ونكسن رمضان كريم رمضان مبارك أفر ونكسن أفر وضح شركة وكفر حسنا عاو سنة كان سنة كيس إن شاء الله عفمات إله نو جارسيو لما نشق على شركة رمضان كريم كل عام وأنتم بخير تاكن مش عارف أيقش تا عبتان وقن مستحسن أبريسك وكل دارنا أمريكا حوي واسكو أسكوك يا دنتا أنت وحوي ما لنا هذا عشيب رنتي هذا غرفة وايف هذا باش واسكوك يا دنتا أفر كان حالا لها سيب أكو سيستم بدي دي والبو وهو كسرع أنا ألاح بقرا كني تمن جاي حك دي جربا سحن كستو عربا أنا جب جب كسوق تال خرا دي جب بدي تاتك واي أكبت أنا عرفان وحاجة سبقة ديالو واي بعدين قمر يا بعدين إبرو صبرت أبرو ودرينا بقلان عملنا هين ماشي مرة مضحنا لكن دي ورده وفكا صبرا دليلك عدبا دليلك عدبا نيرك وتجا وتجا فلي جيدا أو إيذل وتجا فلي جيدا أو إيذل ما شاء الله الحمد لله ما انتر كوينو في ديسي ان عشوا ان افر ودريدا جري دادا مشاربع كسو قاتاتا ميشان ادونك ابو نيول بخايب كيسو ان قولاد مشاريدا جيسا مرسيني كو بورش دين عن استاجيني رير بسمت يهيل ميلا استاج مل سعورنا بريس يهيل معاه مرك اصحابتا ادا وما سنتين ما انت وما الاد ياد قروح بدن وح برنامج كان مرت مر بين لقطان جعلان وارس برنا ابو وارس برنا عم بول باستا لوتي مرك ادا نسلا شابلا شابلا على وشي سوق هذا وح على الوح اركو كروداي هذا واقع حقو جيفا ما دقائق كرو مركز حتى أذني سلامة هلا كرك عيم عشان إن ما شاء الله أذن أفر حسننا هاي وذا أفرت كان أستان نص ما يسي رنتي وجي قروح بدن إيو ولي راشين قروح بدن إيو حن أرقني كار إسك أرق دد أو ما أرق تي ما شاء الله أم بتات قوة فرنجة هاي الحمد لله أنا وهم كجرو جروب أم بتات كحرنا يوم كجرو واللي عيل عيل أحمكا أحمكا يجلس كي يتعامل ما شاء الله ديشا ديشا دنكا أستان ما شاء الله دنكا راشين كديشا دوا كنا والله لمبر ستة إن نوبا نجم مكان دا دقال وير كجران أفيق عنه كجران وير كأفيق عن ما شاء الله مركو شركة جوه رئيسي اسم ميسا أفر ودريت ك نوع سومالي كده اسم ميسا وأستان الله يعزك الله يهي سان إيسي كوناكسن أنا أركت الرجينينا إن شاء الله تعالى أستان واتكتوت الله بسته هذا إمام مدى هذا مرهو ينصارنا السلام عليكم وحنا دقوا فرح سنة إمانتا إن أفر وضريت أنك قيب قلي أي نوقبة شركة دا أستان رنهانتي أفر كان دديو كل الدون أصحاب كل الدون والسلع شي والسلع أفري والسكوح انت درسدي كل يلابوها وعمرك يقول ريسي أنك قيب قلو أرين عجيبة واي ودنك أنت أنجوغي هل مر بسه واغور السودان يعني السودان بحاجه تخطر ما كبحنا ام دربان ان مخيم الله لكن واغ وحاسه اني عينين جاينيس اينن تركي اينن انديانو لكن ما انت سومالي فول سومالي بيبل اديت هذا هو فرح سنه فرودريت كان لو قبتي شقاله استان ان فرودريت كان معني سو حواي قف كسته مركو غريس جوه مرحله غوني اه وكو افرا مرك مرحلهها افر ودريت كان لو سميو حكمده in la wada qaybsado qof kasta gurigiisa iyo noloshiisa iyo waxa uu ka awoodo inoo keeno oo qof ba qofka kale oo wax la cuno
أنا وكلت هذا جرجي حق سوق هذا رشين سوق هذا صاحب أصحاب كلت عن شخص وذاك إن أنت وأنت أسكومال أسكومي معنا أسكول عنا مركو أحقل الله قط له قالي شغالها إن أسكول أحقلان وحسكول عنان وحسلو وذاكان رمضان أسكول فرحان ما دام رمضان كويا معلمها عادي جا معلمك كدون وياه سفر حلة أو حسوس له إن أو مش لو كل مركو تارجت ككل إنه قارني وحرجيني إن شركة ذا كلتو يو إنستيشنز ككلتو إن أيقنا سميان وأنا لين وأنا الإنفايت غري على هنا لطه كل ساعة وح سوق هذا جروه كلنا كل ساعة سوق هذا ماش الإمام ماش كل عن مرك تارجت كان أنت سوقها وأنا جارني أنا أصحاب تيد وأود أفرني أصحاب ما وأود أفرن نم مرقو كان نم موفو كان قف بوحو كان قف كست قف كلوحو كان ولا سناف سدي ولا وضعنا أنا هاد فدريشن عون وقف رأسنا إلى قصوى قيب قلا أفر وذريتك وأستانة نوس مسي إن شاء الله حرجنا يا مدام بس إلا وين كان إن أو song illa demet ki sa marmar la sameeyo wax ma keenan le socday alla sheeda wadtee